یعقوب سرزمین کنعانی میان که خودش پر ساکن بوسته بود زندگی بودی. هن داستان زندگی یعقوب. یوسف 17 ساله بود که خوب بررن امره گلداری بودی و از خوب بررن به طرفی خوب پره خبر بردی. بررنی که از اون پر زنان بلهو زلفه پسران بید. یعقوب یوسف از تمام خوب پسران بیشتر دوست داشتی، چون که اون سالهای پیری زایی بود و اون ره ایت روپوش رنگ وارنگی فراهم بودی. وقتی اون بررن دینید خوشن پر اون بیشتر از تمام خوب پسران دوست داره، اون بد داشتی دید. یوسف خوابی دینه. پس یوسف خوب بررن بگفته به خوابی که بیدم گوش بدید. در نمزار دونون گندمان دسته کدن دریمی دینه من می دست گندم ویریزه به پایسه شمی دست گندمانمونو دور حلقه زندی و می دست گندم جلو تعظیم کنیدی. اونو بررن بگفتیدی یعنی که امی پادشاه بی امر فرمان بدی. اونو خواب و اون حرفانو بستی وشن کینه اون امره دو چندان به. یوسف خواب دیگری بیده که اون خوب بررن ره تعریف بگوده. بگفته خواب دینمه که خورشید و ماه و 11 تا ستاره کرمره تعظیم گودن دریدی. اون پر سرزرش کنان بگفته اند چی خوابیستی که تو بیده ای؟ یعنی من و تیمار و تی بررن و بایم تر تعظیم بکنیم؟ اون بررن اون امره حسودی گودیدی ولی اون پر یوسف حرفانه به خاطر بسپرده. یوسف بررن بوشوی چراگاه نزدیک شهر شکیم خوشن پر گوسفندانه بشرنی. یعقوب یوسف بگفته بوشو خبر سلامتی تی بررن و گلی میره بابا. یوسف و موشن دنبال سر را دگفه نزدیکی های دوتان موشنه بیده. حتی که یوسف بررن یوسف از راه دور دینیدی پیش از اون که بوشن فرسه نقشه کشیدی که اونا بکشید. همدیگه را بگفتیدی ای وردی اونی که همش خواب نمابه امان داره بایدونا بکشیم تودیم تازه چایان درون بگیم که جانور درنده اونا بخورده بدینیم اونا خوابان سر چی آیه. ولی روبین که بیش نوستوشن چی نقشه کشندردی بگفته باید خون ریزی نکنیم اونا نکشیم ها بیابانی میان اونا تودیم از چا درون ولی اونا جان نگیریم. اشنه بگفته که یوسف از اوشن دست نجات بده و گردنه به برخو پیره برجه. حتی که یوسف به خوب بررم فرسه اون روپوش رنگ ورنگی از اون تن بکندیدی. اون بگیفتی تودیدی و چادرون که خشک و بی آب بود. منیشیدی که غذا بخورید.
خوشن سرکی وگردنیدی وشن چشم دکفه که از دور کاروان اسماعیلیان از سرزمین جلعاد امون دی بید که خوشن شتران کندر و اسفند و ادویجات بار بزیبید بردن دی بید مصر. یهودا خو بررنا بگفته چی فایده امر در امی برره بکشیم اونا مردن مخفی بکنیم باید اونا جان نگیریم اونا به اسماعیلیان بفروشیم اون امی برره از امی گوشت و خونه اونا بررن گوش بکنیدی یوسف از چادرون بیرون باوردیدی اونا به 20 سکه نقره بفروخت دیدی تاجرانم یوسف بریدی به مصر وقتی که روبین بوشو چاسر یوسف که چادرون نیدینه خولی باسان پاره بکده و گردست خوب برره نبو گفته اوره اوی نیسه بو حسب همی پیر جوابا چی بدم اوشن یوسف روپوش اوسنی دی نربوز و خونیه که سر و ببید روپوش وسینی دی و روپوش رنگ برنگی اوسا دیدی ببار دیدی خوشن پیره بگفت دیدی امان روپوش راست رو بیافتیم بیدین تی پسرشینه یا نه یعقوب روپوش خوب وارسی بگوده بگفته می پسر روپوشه نکنه جانور در رنده اونا بخورده پس یعقوب از غم یوسف و لباس پاره گوده و لباس غم دو گوده روزان زیادی خب پسر وستی ماتم بگیفته تمام اونو زکن پسر دختر بمویدی خوشن پیر تسلی وستی ولی یعقوب آرام نو بستی گفتی ماتم امره میرم شما قبر درون می پسر ورجه پس یعقوب زار زار گریه کدی